يا مرحبا والله فيكم متابعيني، حياكم الله الجميع من محافظة شرورة، المحافظة الجميلة، حياكم الله. فيها أبيات اتذكرتها يوم كنت في عرعر، كان الجو علينا ما شاء الله، الجو مطر وتمطر علينا، وفيه مرسل لي واحد من اخوياي عنزي يقول ايش تقول يا ابو عمر في الجو هذا؟ قلت ابرقت يا ابو فهد والسما تمطري، بالشمال عرعر والقلب يخفقي، للمزيون الجذاب بزينه يسحري، يا ابو فهد الشتاء طويل وليله يطولي، وانا والهان اقلب ذكريات تفتري، فيها من الافكار والذهن يشردي، وانا مهار ببحر الغرام بالشعر امهري، اغني طرب منها بالقوافي تطربي، يا ابو فهد اسقي سقاها بالسهر واسهري، سهير الليل والفكر بليله ساري يلعبي، وانا من الاشواق واقف بشعري يحتري، خلي لفاني بالقوافي وصفه يوصفي، وانا واقف بالشعر بليله الطويل اذكري، للمزيون الحساس اعطيته القوافي واحرفي.